असगर हाय असगर हाय असगर हाय असगर। वॉल्यूम बढ़ाएं जी, वॉल्यूम बढ़ा दें। हाय असगर हाय असगर हाय असगर। हल्का बनाएं जी, हल्का बनाएं, मातमी हल्का बनाएं। हाय असगर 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 हल्का बनाए जी। मेंबर तो थले हो जाओ, पिछे भी लोग ने तुहाडे पिछे लोग खड़ोते ने, थले हो जाओ, नीचे हो जाए। हाय असगर जियो मातमी माला सलामत रखे। जिन्होंने मातम नहीं करना वो चार चार कदम नामे मौला पीछे हटते जाएं। ये मातमियों को जगह दें नामे मौला। हाय असगर हाय असगर हाय हाय पीछे दारा खोलते जाएं। जियो तुझे झूला झूलाऊं मैं, तुझे झूला झूलाऊं। असगर तुझे लोरी भी सुनाऊं, तुझे झूला झूलाऊं, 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 कब से तुझे सीने से लगाऊं, तुझे झूला झूलाऊं, जियो तुझे झूला झूलाऊं, जियो मातमी मौला सलामत रखे। झूला झूला हाय हाय,
سن کے نام مولا سن کے سن کے برسات میں تیروں کی برسات میں تیروں کی کہاں ڈھونڈنے جاؤں جا ذرا عباس کو دریا سے بلاؤں بتا دے میں تو خود ہی بتا دے میں تجھے کیسے منواں بابا میں
سن کے ہائے ویر نمازی آ زینب کو اسوار کرا وچ کر بل بابا آ کے ہائے جیو ماتمی مولا سلامت رکھے جناب سیدہ پرسا قبول کریں الہی آمین گھر جو باہر نائی بابا کدی گھر چو باہر نہ آئی جانا شام دیا کڑیاں رسیاں پا بابا میں پی ویکھاں تڑیاں راو آئے ویر اساں نہ روندے گل مک ودی بابا میں ویر اساں نہ شام نو
ਸਾਡੇ ਸਭੇ ਆਰਾਮ ਮੁਕਾ ਚੱਲੀਆਂ ਸ਼ਾਮ ਬਾਬਾ ਡਿੱਠਾ ਹੌਸਲਾ ਧੀ ਖਾਤੂਨ ਦਾ ਬਿਨ ਕਫਨ ਦੇ ਛੋੜ ਵੀ ਰਾ ਗਈ ਇੰਜ ਕੋਈ ਵਹਿੰਦਾ ਦਰਬਾਰ ਦੇ ਵਿੱਚ ਨਹੀਂ ਜਿਵੇਂ ਸ਼ਾਮ ਚ ਆਉਣ ਦੀ ਮਾਂ ਗਈ ਭਾਈ ਕੀ ਲਾਸ਼ ਪੇ ਬਹਿਨ ਕਾ ਆਖਰੀ ਸਲਾਮ ਸਲਾਮ ਹੋਵੀ ਪਰਦੇਸਣ ਦਾ ਸਲਾਮ ਹੋਵੀ ਸਲਾਮ ਹੋਵੀ ਪਰਦੇਸਣ ਦੋ ਮੇਡੀ ਸ਼ਰਮ ਦਾ ਪਾਕ ਹਿਜਾਬ ਆਈਆਂ ਖਾਕ ਸ਼ਫਾ ਦਾ ਪਾ ਬੁਰਕਾ ਮੈਡਾ ਵੀਰ ਗਯੂਰ ਨਵਾਬ ਓ ਮੈਡੀ ਲੁੱਟੀਏ ਚਾਦਰ ਮੁਸਲਮਾਨ ਚੱਲੀਆਂ ਮੈਡੀ ਲੁੱਟੀਏ ਚਾਦਰ ਮੁਸਲਮਾਨ ਕੋਈ ਸਮਝ ਕੇ ਵੀਰ ਸਵਾਬ ਦਸ ਕਰਬਲ ਰਵਾਂ ਜਾਂ ਸ਼ਾਮ ਵੰਜਾ ਦੇ ਭੈਣ ਕੋ ਵੀਰ ਜਵਾਬ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਤੇ ਹੈ ਬਹਿਨਾ ਬਾਬਾ ਕਾ ਏਕ ਫਰਮਾਨ ਯਾਦ ਕਰੋ ਬਾਬਾ ਨੇ ਕਿਆ ਕਹਾ ਥਾ ਬਾਬਾ ਨੇ ਕਹਾ ਥਾ ਤੂੰ ਘਰ ਵਿੱਚ ਤੁਰਨਾ ਸਿੱਖਿਆ ਕਰ ਸਿਆ ਜ਼ੈਨਬ ਦੌਰ ਹੋ ਸੰਗ ਦਾ ਈ ਦੌਰ ਦੇ ਵਿੱਚ ਤੈਕੋ ਉਮਤ ਨਾਨੇ ਵੀ ਟੋਰ ਜਨਾਬ ਸੈਯਦਾ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਪੈਦਲ ਟੁਰ ਨਾ ਸਕਦੀ ਆ ਮੇਡਾ ਬਾਬਾ ਮੇਡੇ ਵੀਰ ਨਹੀਂ ਕੋਈ ਥੋੜੇ جناب سیدہ نے یزید کے دربار میں خطبہ پڑھا اپنے بابا کا تو امام حسین آواز آئی ہے ممنون ہمیں تڑی محنت دا ممنون ਗੁਰਬਤ ਕੋ ਰੰਗ ਲਾਏ
ਬਾਦਸ਼ਹਾਦਤ ਮੈਡੀ ਦੇ ਮੈਡੇ ਲਾਲ ਯਤੀਮ ਸਮੈ ਨੀ ਤੂੰ ਡੈਂਦੀ ਰਹੀਏ ਸੱਤਰ ਕਦਮ ਦੇ ਕਿਵੇਂ ਔਖੇ ਵਕਤ ਲੰਘਾਏ ਨੀ ਸ਼ਹਿਰ ਚ ਜ਼ੇਵਰ ਪਏ ਨੀ ਜਨਾਬ ਸੈਯਦਾ ਫਰਮਾਇਆ ਰਿਓ ਆਪ ਬਣਾਦਾ ਪਰ ਸੰਗ ਤਡਾ ਰਾਹ ਵੇਖਾਂ ਸੰਗ ਭਰ ਜਾਇਆ ਸੰਗ ਭਰ ਜਾਇਆ ਹੱਥ ਕੜੀਆਂ ਰੱਸੀਆਂ ਪਾ ਜਿਓ ਹਾਏ ਹਾਏ ਤੁਰ ਚੱਲੀਆਂ ਸ਼ਾਮ ਰੱਬ ਕੋਈ ਮਾਸੂਮਾ ਜ਼ਿੰਦਾ ਮਿਨਾ ਤਨਹਾ ਹੋ ਯਾ ਰੱਬ ਕੋਈ ਮਾਸੂਮਾ ਹਾਏ ਹਾਏ ਮਿਨਾ ਤਨਹਾ ਹੋ ਯਾ ਰੱਬ ਕੋਈ ਮਾਸੂਮਾ ਜ਼ਿੰਦਾ ਮਿਨਾ ਤਨਹਾ ਹਾਏ ਹਾਏ ਕੋਈ ਮਾਸੂਮਾ ਜਿਉ ਮਾਤਮੀ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੋਈ ਗਮ ਨਾ ਹੋ ਸਿਵਾਏ ਗਮੇ ਹੁਸੈਨ ਕੇ ਇਲਾਹੀ ਆਮੀਨ ਮਾਤਮਦਾਰੀ ਕਰੇ ਮੌਲਾ ਆਪਕੋ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਹਾਏ ਹਾਏ ਹਰ ਜ਼ਿੰਦਾਨ ਰੋਲਾ
ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਲਾ ਕੇ ਤਲ ਦਰਾਂ ਕੁਲਾ ਕੇ ਹਾਏ ਤਲ ਦਰਾਂ ਕੁਲਾ ਕੇ ਹਾਏ ਉੱਡ ਪਏ ਨੇ
ماتمی مولا سلامت رکھے، مولا ماتمیوں کی ڈیوٹی قبول و منظور فرمائے، تمام پڑھنے سننے والوں کی ڈیوٹی مولا قبول و منظور فرمائے، ساؤنڈ والے، لائٹ والے، کیمرہ والے، لانگری، مولا ان سب کی ڈیوٹی قبول و منظور فرمائے، الہی آمین. اور امام بارگاہ کی جو انتظامیہ ہیں مولا ان کی ڈیوٹی قبول و منظور فرمائے، بانیان حاجی مہر صابر خان سیال صاحب کے لیے دعائے خیر، مولا ان کے رزق میں، توفیقات میں مزید اضافہ عطا فرمائے، مولا حسین ان کی ڈیوٹی قبول و منظور فرمائے، مولا انہیں کوئی غم نہ ہو سوائے غم حسین کے، مولا انہیں تندرستی صحت عطا فرمائے، سارے خاندان کو مولا تندرستی صحت عطا فرمائے، مار صاحب کے بھتیجے کی طبیعت ناساز ہے، اللہ پاک اسے تندرستی صحت عطا فرمائے، سب بیماروں کو مولا شفا عطا فرمائے، الہی آمین. ہماری ڈیوٹی بھی مولا قبول و منظور فرمائے، پوری دنیا کے ماتمیوں کی مولا ڈیوٹیاں قبول و منظور فرمائیں، الہی آمین. اور خصوصی طور پہ جو سرکاری افسران ڈیوٹی پہ تشریف فرما ہیں، اللہ پاک انہیں دن بدن ترقیاں عطا فرمائے، اور اللہ پاک صدقہ محمد و آل محمد کا انہیں دن بدن ترقیاں عطا فرمائے، اور انہیں بچوں کے ساتھ مالک صدا سلامت رکھے، الہی آمین، الہی آمین. ملک پاکستان کو مولا اپنی حفاظت میں رکھے، الہی آمین. ہے وقت اذان، ہے وقت علی اکبر آزان دے، بولے پہ سر سے سبتے پیمبر آزان دے، ریورب دے دو بھیا ذرا ریورب. ثاقب جعفری صاحب میرے بھائی، میرے محسن، اللہ پاک انہیں صدقہ محمد و آل محمد کا سدا سلامت رکھے، انہیں بچوں کے سر پہ سدا سلامت رکھے، بڑے ڈیوٹی دار ہیں ماشاءاللہ ماشاءاللہ. انہی کے آرڈر سے مار صاحب کے پاس میں حاضر ہوا ہوں، میں مار صاحب کا بہت دعا گو ہوں، اور ثاقب جعفری صاحب کا میں بہت دعا گو ہوں. آپ سب کے لیے میری دعائیں ہیں، مولا کوئی غم نہ ہو سوائے غم حسین کے، الہی آمین. وسیع شاہ جی امریکہ نیو یارک سے تشریف لائے ہیں، وہاں ہماری ملاقات بھی ہوئی ہے، مولا وسیع شاہ جی کو سدا سلامت رکھے، انہیں سارے گھر کو مولا سدا سلامت رکھے، الہی آمین. انہیں کوئی غم نہ ہو سوائے غم حسین کے، الہی آمین. اور جتنے بھی مومن مومنہ پاکستان کے باہر دوسری کنٹریوں میں جتنے بھی ہیں، اللہ پاک سب کو سلامت رکھے، الہی آمین. علی اکبر آزان بولے پس I'm good.
اللهم صل على محمد. السلام عليك يا نبي الله، السلام عليك يا رسول الله، السلام عليك يا خير الخلق ورحمة الله وبركاته، السلام عليك يا أمير المؤمنين، السلام عليك يا سيد الوصيين، السلام عليك يا إمام المتقين ورحمة الله وبركاته، السلام عليك يا فاطمة الزهراء سيدة النساء العالمين، السلام عليكم ورحمة الله وبركاته، السلام عليك يا مولاي أبا محمد الحسن المجتبى، السلام عليك يا مولاي أبا عبد الله الحسين الشهيد، السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين جميعا ورحمة الله وبركاته، السلام عليك يا أبا الفضل عباس يا ابن الأمير المؤمنين، السلام عليكم ورحمة الله وبركاته، السلام عليك يا زينب بنت علي أسيران كربلاء كوفة للشام، السلام عليك يا سكينة بنت الحسين أسيران كربلاء كوفة للشام، السلام عليكم ورحمة الله وبركاته، السلام عليك يا مولاي علي بن الحسين زين العابدين ومحمد بن علي الباكر وجعفر بن محمد الصادق وموسى بن جعفر القاسم وعلي بن موسى رضا ومحمد بن علي الجواد وعلي بن محمد الهادي والحسن بن علي العسكري والحجة القائم منتظر، السلام عليك يا مولا يا صاحب نسب والزمان وخليفة الرحمن وإمام الإنس والجان، أجل الله وسائل المخرجك وجعلنا من الشهداء بين يديك، السلام عليكم أهل البيت جميعا ورحمة الله وبركاته، بسم الله الرحمن الرحيم، اللهم كل وليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا، اللهم صل على محمد وآل محمد. صابر مالک فوٹو چکنا شارٹ ہے آ جاؤ